اعجاز بھائی اب یہ چوٹانکو کری جی جی سر اب پورا ایریا چوٹانکو کری کہلاتا ہے. جی ماشاء اللہ ٹھیک ہے ماشاء اللہ سر. اور یہ ایک مکان ہے جی ہاں سر بیٹھنے کے لیے, ماشاء اللہ ماشاء اللہ. کچا سا کمرہ. جی ہاں سر. حسن وہ ہے بھائی, ہاں سر آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ. ماشاء اللہ سر کافی بہترین ایریا ہے. بہترین ایریا ہے, اچھی جگہ ہے. ماشاء اللہ دیکھیے گرینری گرینری جگہ ہے اور ایئر بھی ہے بہت. ہاں ایریا ہے. اس تقریباً شام 5 بجے کے بعد یہاں ہوا چلتی ہے. جی ہاں سر ماشاء اللہ. ٹھیک ہے بالکل سر. آؤ. اور یہاں بکریاں لوگ چرا رہے ہیں. جی ہاں سر بہت خوبصورت جگہ ہے. ماشاء اللہ سر. ہاں حسن السلام علیکم بھائی. بس سنوس مالو ماشاء اللہ پینٹائٹو جوڑ خیر میر تکڑا جوڑ. سر میرے خیال سے یہ ہے درخت شاید چوٹانکو. کون سا؟ نہ یہ تو چھوٹا سا درخت ہے. نہیں اصل چوٹانکو کری وہ داس کا نری بلا ختم مس. ہاں چوٹانکو کری. السلام علیکم واجہ جوڑ سٹیٹ تکڑا اللہ نہ کرم مزاج اندس اسب خورد سے سن شب بنفنے. ہاں شوق پورا کیسا تور من میل جوانو نا یا نا یا مصروف صوبی کا. چلو ٹھیک صحیح ٹھیک. چلو بابو آسا نا آپ اس جوڑوس نا کی چکرس خلیم بابو دافتا. ہاں راجے میر بچ او کہاں ہے او او دارف ہیں بابو اینن تالے مزاج ایٹ خوافن کے سنس شامی کا برس ٹائم پاس کیسے چاو داڑے ویگی کا ہاں ہاں اٹھے ٹو نے شوق پورا کیسے پہنے. ہاں واہ بھائی واہ. چلو ٹھیک مس چلو صحیح. پیمان سلام عروس ارادی نا ملک فصل دادی ہو انت اس خود کریں اس خولم نے دادی. ٹھیک ٹھیک ٹھیک. بس دسا اٹھ دے رہیں گا نہیں پین اینو تاریخ 19 سے کرنے لگے. 19 تاریخ 20 سے 19 تاریخ 19 انتے اپریل والا ارا تم کٹائی کمپلیٹ مرے گا شروع 5 مئی فائنلی 5 مئی او ماما اینو پکدا مال فصلا گوریا تے مس اینو پک مال مردن وجن تے یوریا نہ وجہ سر یوریا ہے جی پھر بینن مسئلہ من کے نہ خیال ہے موسم کی تبدیلی تو مت نہیں گرمی پتہ نہیں موسم کی سر تبدیلی دوری حاضر ہی تھا مگر دادے کہ نو پگ ای موسم والا نن پٹا نہ وہ موسم وفن پگ وہ موسم انت کی نہیں نہ وجہ دو نہ آیا نہ دا وجہ نہ آیا نہ کہنو کہ نو پگ زمانہ دنیا تبدیل بنی گئی ہے وہ تو ساتھ ساتھ بھی تبدیل بنی گئی ہے تو تبدیلی نہ دوری فک سے نہ انت سے دو مرو نہ ماما دوری تو انداز دا درختات گڈان جی او گرمی مس او کا علاوہ گندو کچرا فیکٹری کو دس دا کرے والا گرمی سو خبر ہے نے سر سی والٹ پر کہ اخس کی موٹو دنزو لوڑو کار زیا او اسی چادرس جوڑ رہا او والا دے نا شواک سیٹ بفسا جی او تو دے ارا بریک والا امپیکٹ انداڑ پاسے پیری کے پیری کے دس شیشنا کمرس جوڑک جی او تیٹی دے بسک والا پیشتم پکس گرم مرک جی واقعی دنیا بھی پہنو مسونے دسا مسونے واقعی سے مگر ایک زیادہ شجرکاری رخت تیرو پگر ایک زیادہ ری ما زیادہ ری مشتیٹی مگیری مالو دسا جی نے مشتیٹی فک تو گڑا دا وجہ نہ فک مشتیٹی خوش سالی بس خوش سالی انداز ہمارے پھر مفر رخت مف جی پھر مس رخت کیتا باقی پھر نہ انسان تا باز بلو دو سے دا فطرت ڈسٹرب کرنی گٹی قدرت نہ ماولی واقعی سے اگر دا چیز اور نتیجہ والا نہ دسا بھکتیں گٹی گرمی خولو مالو کہرے مالو تیار مسور یاد بر ایک جون جولائی تھی دا سا پائے بھائی اپنے ٹکٹ کنے تھا دا وزغر پانی گٹی موسی تو یو فصل موسی تو فصل رے گرا خواجہ موسی تو فرض کا مال پنج ٹوٹ دیا مزدا سے مستوڈی مزدا تو ملی مرو فٹی تے نا ارا مزدا سے ودا افتتی ہاں بالکل او دا صدا نیور یہ خنارا علاقہ نا خولم کو اونا مزا پینے اور دا سمونی کا گرم علاقہ اونا مزا پینے وضو تیار مرے جی جی سر اس جگہ سے کہ کھڑا تیری پاتا سور ہاں تو وہ سور کرے اس بچے زی آتے اس دشت سے جیو تو وہ دشت کہ خول پورا دواز تو ابس تو اونان مزز مرو اونا ہمو ٹیس مرو او گڑا گڑا خانے سے کر کونے سے عبد سنج کا کہ او طاقت وار گڑا افکا
هاو Das ist da musst du wala da du abisi ها ګوړه da ni da zakhal ko ma tasty maruf ټیسټي مرو نه ملي طاقتور مرو طاقت da da lab ke to khoja هاو پر همو ته بيجي شاغر و بيست بره بالکل دا سمما دا کا نن کې ابو خرونا ده خرونا تا کاټ کروس ولا اډي بسون بس اسه دستيس بسم الله کر کو دا کرک کرک چلو اسه دستيس مالي نو زیاده کینه کونه نه محمد قسمتي بسونو دا ابوس ولا موسی دی په خم پنه دا باقی سے او نه جی ماشاءالله ونی کس مری تو جوان عمر دا هم ورس کے سایت بایدان حرکت تلاشی هاو حرکت نو مال نو کرے دی کابوس صحیح کرے تو باز ہاں مگر مانا وغیرہ پر سب کہنا یا نہ اچھا دا 8 سال ہم پتہ سنی ابوس ہے نو یار آئی نو اوٹے مائی تقریبا دا عمر تیسو کی ابو سے لانو او ان جوڑا ری کابوسا صحیح ابو ہر گلا جو میں ویسے دا سے ٹیسٹی ہو گیا خواجہ لیکن دا خولم په کمر کو رسته صدا ټیری دا ان دا ته زیاده دا کہ خرمه نو خرمین همو ته ما جوړ مله کیا دا حرات ما غدا دے کرے خواجہ پانی کے سال بعرف صفا کیسے جوڑ کیسے انا خرمه جوڑ میں او دا مچ ټو پیم بھی کا حسن محمد حسن بسم الله کردا علم دا بندہ کومتا سیر کا پکدا دا سیر واقعی سے انا قادر دا ہچ گزارا ما پکتا اجازت ان سے گزارا نہیں ہوتا ہے پھر بھائی آپ اس بنائیں گے اس کے بعد پھر اگر خوش کر کے لے جائیں گے گھر خرومین ہوگا خرومین اس کا بناؤ پھر سینے کے لیے اچھا ہے کافی انرجیٹک ہے اس میں طاقت ہے کاربوہائیڈریٹ سے بھرپور ہے اور اس میں پتہ نہیں منرلز ہے اور مختلف قسم کی غذائیت ہے پھر میں بتاؤں گا اس کے بارے میں پکاتے وقت پھر کھائیں گے ماما ہاں یہ گرم ہے نا اچھا دیکھیں یخٹی دادی خانے سے سینہ کے ایچ کا سے مس اس بین مس تمو کوریکتا بالکل کوئی بالکل با سخت گرم ہو گیا سر ماما شردو دادا مرے کیا کولو اچھا شردو اس کا ہوتا ہے ہاں کولو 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 ہاں کولو کولو ادھر لیرتے ہیں کول بھی لیرتے ہیں دادی ہم بعد پھر وہ دے کے شردو چلے چلو ہاو ہاو اس کا کیرتا ولا برے نہ کینا اے پارٹی سن ہاو اس کا نہ تھا پلاسٹک نمبر ہے نا ہوا میرے درتا ماسا ہم ذرا تاموڑی بسو والا رگڑتے ہیں تو اس کا لگے برن ہاو اری ماشاءاللہ زمینداری مننگٹی ہے او پینٹیٹ جوڑ امیر باش مزاج خیر میر لشکر جوڑ ہو معلوم لشکر یہ سب ٹھیک ٹھاک تکڑا انت کننگٹی سمیر باش دارا ایریا ہے دا کی ایریا دا لطیف آباد ہے اچھا نہ مالف تو پین پینستس دا لطیف آباد دا لطیف آباد پین خیر دا مالف پین پینستس دا لطیف آباد لطیف آباد دا کرے نو جیو مالون تسک بنتا مال چوٹنگا کی چوٹنگا کری تو نن کے میں تاریخی یا مستند پہ ہمون ایسا بسونو ہمون ایسا بسونو صحیح او دا کری یا دی دسا کری دا شیفس گڈار چھٹی پھر نہ دا گروک تماس دا گروک تماس سر اجی درمان مارس مارنا جی ہاں مارا تم اچھا کری سول دسا فک کری دا صاف گڈار تن تے گڈار تے دادی گروک کون گئی ماسا نٹیری مارس ہاو جی ہاں نہ مرسس کا کری سس کری پینیت کری مسنے تے باز کری تی گڈانو دا کیرے دا سا مرو ایرا مرو گروک تم مرنا اچھا مر باز بوڑ جس گروک تم یا باز زنڈا نقصان بھی باز مس جی اٹ چکر گروک تم یا اس چکر تم یا ہاں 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 پینٹے تو جوڑ خرید شکر مزاج دا سا مر فصل تیار چاو جی فصل نہ تیار دا سا فصل اگ جو تیار مر مال وریا تیار مسرو جی جی وجن تے جی وجن تے وجن نہ دی خوشکاری چھڑکی گرمی بھی زیادہ مسونے گرمی زیادہ مسونے گرمی ہاں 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 جی پین ظفر مرزنی ٹیٹس مزاج اینو یہ سنو دا شاعر ظفر ہے ہاں چین کریں ظفر ہے سنون پانا بھائی برکان چکرس دینا نے مچیڑے آبوسس بھی کینا جی والا ابو سے خرم بھی کہہ رہا مسنا تاریخ نہ خوراک تاریخی خرم معلوم ما پول ڈاک مسونو مخلوق نا دینا نو دا ہم خرم نے چنتا کرے نو تن درے نو توشا کرے نو توشا توفے پر ٹھیک کی پر تھا ٹھیک کی پر سر او دے کہہ رہے نسخلا نسانو ہاو نسخلا نسانو کہہ رہے داسا کہہ رہے شاغانو توشا اے وقت افت مسونی میٹنا سل صحیح کیت ہاو انافتے دی شاغانو کہہ رہے داسا دا کان سندا کا سران کا زراڑی بینگ مسوس کشاس کہرے پلیٹ سے شاغاز وٹی سے وٹی مستنا وٹی داسا کہرے شاغاز مکس کرے جاگے بورا نظر از مس شاغاز تو مس شوگر مسونی جی شوگر مسونی شوگر نہ وہ کہرے او خس پائے شاغار تو گوڑا کہرے 8 سارا ہم چٹا رکھوں گا بس استا
بس تیار خوراک استعمال وقت لوي تو تا انت یک سفر ټی سورګه سفر دا کا سند اینار دا سند خراسان کرے جالا وان کرے جیو جیو ګړه اندونو خوراک تن دنګو فیر کټار دابي جیو سر خرومې نه بي جوړا را خرومې نه جوړا را جی اچھا او دې وړاند ما شاګر د بورو دین پاره را او دې سه بولور پاره واه واه بولور شردو را سکه شردو کولو والا کولو نه کولو اچھا اسانه مسکه سر سای کرے روتار دادی لارتی سور دی تیڑی گرمنگا ہاو گوڑا کرے دادی ہیلار گوڑا کرے دادی واپس کٹار صفا کرے نسخلا تیڑی نسارتا واہ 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 او شردو سکه شردو سالا کې شردو سکه ہاو اچھا دا چوٹا کو کری دا بوٹ سر دادین پاره دادی سر میری بوٹ پر میری بوٹا جیو دا باز مشهور ہوندس ملک چپ ملک کا بنا بنگونس رابع خوزاری رابع خوزاری قبر یہ موڑے کی جیو جیو اور ملک کا کرے دار باز مسونی 1000 سال مست بادشاہی کرے ملک چپ کرے ظالم و بادشاہ سو ہفت نیم 7 سال مست دا کا حلوا کرے نے کری میری بوٹ حلوا گرم گرم در ظالم مسونی حلوائی نہ مشادر نو او ملک چپ مسونی ملک چپ دا کرے بندگا سر لینا پے سلیفے نے دا گرمی نہ علاقہ دا میڑے کلس مسونی اس کلس دا یہ ہمیڑے کرے دا گڑا حلوا تے درے نے اور ظالم جابروز بھی مسونی جیو جیو پایندا کا خلقونو تو مخر بازک پای مردو خلقونو تو باز په کوردا خلقونو ته بازک پای کوردا خلقو بڑا خبر دے خلقونو ته بر ظالم الله درې نه نیا او درې نه چوټي او سر اوبه دیا کې دشته سره او دشته بیره دشته سره او ډیر وره بالکل ډیر او ټبا بالکل بالکل بول باس ای پاس چشمه پاس دا مشاهده دا ہو گیا اری واقعی تو دا تاریخی جگہ سے میری بٹ او داڑے مختلف بادشاہ کریں گا نو جی ارباگ بسون رہیں گا نو اچھا ملک چپ کہہ رہے منگولا تھا گورنر رسم سنے منگولا تھا اور منگولا بہت ظالم و قوم اسم سنے دا کہ بسونو تہ تیغ کرے نو مخلوق کے کس فسائنا نو جی او بالکل چاسر بتاتا آسر متنے تھا تو ظاہر ہے گرو کامبا گڈے سے نانو گرو کامبا دا واللہ دا ونے کہ ملک چپ اوفتا سامبو کو سو بھی تو اوفتا کرتو تا کرو نا سر ہمونو سے تو مرو والدا او فین یونیورسٹی تا دا خولو شروع چاو جی لاب شروع ہے لاب نائے دا یونس نہ شیف اچھا دا انت دا بان مرشا انگڑی برو کا فصل کی چاو تیاری کی سے ہاں اس پتے دا روتے رہنا دے ہاں ظفر یار نی شہرز بر خط لگنا انام با داس چوٹان کو کریہ بسنن اور دا چوٹان کو کری پارڑی مشہور ہونتا سے مطلب رختز مسونی برز مسونی برزی نہ وجان دا گروک تمانے ٹھیک ہے تو اندا خاطر اگر چوٹان کو کری ہے لیکن پنت داس کا نہ موجود ہے مچ کو ٹھیک تو داسا نمبر سنن چوٹان کو کریہ اور اس شہر از نہ بینف کیرا چوٹان کو کری تو بالکل افتا انہا نسبت مرے اور ملے ٹھیک ہے اچھا ہم شہر یار بینف چوٹان کو کری والا ہاں وسونن ننائنو چوٹان کو کری نہ سیلا مالو داڑ لگانے جوہان گو بٹھنا میلا وسونن ننائنو چوٹان کو کری نہ سیلا مالو داڑ لگانے جوہان گو بٹھنا میلا داغارا او تینا غلا او زاغاتی یغمانی اٹھ پھر کے رتینا تنگاتے داغارا او تینا غلا او زاغاتی یغمانی اٹھ پھر کے رتینا تنگاتے بسونن ننائنو چوٹان کو کری نہ سیلا مالو داڑ لگانے جوہان گو بٹھنا میلا کوشکو کٹھنا جل کو نہ دیکھی لینگاٹو ہو ناو ہو کا دیگ نہ نارے رستاٹو کوشکو کٹھنا جل کرر دیکھی لینگاٹو افتاو ہو کا دی کرر ننا استاٹو بسونن ننائنو چوٹان کو کری نہ سیلا مالو اوڑ لگانے جوہان گو بٹھنا میلا داکانا زربریگ میری بٹھنا زبداری شاوانی اوڑے دفانے راویا خزداری واقعی
داکانا زربریگ میری بڑنا زبداری شاوانی اوڑے دفانے راویا خوزداری مسونن ننسیلا چوٹنکو کرینا مالو داڑے لگانے جوہن گو بٹھنا میلا مالو داڑے لگانے جوہن گو بٹھنا میلا واقعی سو تاریخی تا کڑے کڑے بیان کرے میری بٹے دے یار میری بٹ نہ فوٹو اچھا